السلام عليڪم دوستو ڊراما سيريل دولاب جي نئين ايندڙ ايپيسوڊ ۾ ڇا ڇا ٿيندو توهان کي سڄي ڪهاڻي ۽ اپڊيٽ انهي ننڍڙي ۽ ڇوٽڙي ويڊيو ۾ ڏينداسين ويڊيو کي آخر تائين ڏسندا منهنجو يوٽيوب چينل ضمير جمالي کي لازمي سبسڪرائب ڪندا دوستو سبسڪرائب ڪرڻ سان ڪو اوهان جو بيلنس نه ڪرندو ڪافي اسان جي حوصلا افزائي ٿيندي ۽ توهان کي به وڌيڪ ويڊيا ڏسڻ وٽان ملندا دوستو اوهان جو ٽيم ويسٽ ڪونه پيا ڪرايون هلون ٿا پنهنجي ڪهاڻي ۽ اپڊيٽ جي طرف. دوستو هاڻي توهان ڏسندو ته ريزن ۽ ڪڪر وارا گهڻو پريشان هوندا. ڪڪر ريزن کي چوندو ته هاڻي تون هڪ چڪر وڃي ريس شاهنواز سان مل ته انهي جو رويو ڇا آهي. اگر جيڪڏهن هو عزت سان ڇوڪري اسان جي حوالي ڪري ٿو ته ٺيڪ آهي نه ته پوء انهي سان سڌو سنئون دشمني ڪنداسين. ۽ ريزن چوندو ته هاڻي ريس شاهنواز اسان سان ڌوڪو ڪيو آهي هاڻي اسان ڪڏهن به ان کي بخش نه ڪنداسين. ۽ ٻئي پاسي دوستو هاڻي توهان ڏسندو ته علي خان جيڪو آهي مراد کي چوندو ته هاڻي توهان کي ڪيئن به ڪري ريس شاهنواز مٿان زور رکڻو پوندو ته اسان جيسيتائين ان کي مٿان زور نه رکنداسين جيسيتائين هو ڪنج اسان جي حوالي نه ڪندو ان جي ڪري اسان کي هاڻي شاهنواز مٿان زور رکڻو پوندو ۽ مراد چوندو ته مان انهي مٿان زور رکندس ۽ مان به ڏسان ته شاهنواز جو رويو ڇا آهي پهريان ڀلي ريزن وارا زور لائن ۽ ٻئي پاسي دوستو هاڻي توهان ڏسندو ته مراد ۽ علي خان ۽ پيرل هاڻي اهي تمام جلد پنهنجي ڀيڻ گل پري کي ڪڪر جي گهران وٺي ايندا ۽ ٻئي پاسي دوستو هاڻي توهان ڏسندو ته ڪونج گهڻو پريشان هوندو ان کي ڪا به سوچڻ جي واٽ نه ملندي ڪونج اها سوچيندو ته اگر جيڪڏهن مون ريس شاهنواز سان شادي ڪئي ته پوء هي سڄي عمر مون کي قيد ۾ رکي ڇڏيندو ۽ منهنجو ڀلو انهي ۾ آهي ته مان ريس منصور سان شادي ڪيان ڇو جو هو سچو ۽ رحم دل انسان آهي ۽ ان جي من ۾ به ڪا کوٽ ناهي ان جي ڪري مون کي ريس منصور پسند آهي ۽ مان به انهي سان شادي ڪندس ۽ ٻئي پاسي دوستو هاڻي توهان ڏسندو ته ريس شاهنواز ڪونج مٿان زور رکندو ڪونج کي چوندو ته تنهنجو ڀلو انهي ۾ آهي ته تون مون سان شادي ڪر اگر جيڪڏهن تو ائين نه ڪيو ته پوء مان توکي ماري ڇڏيندس يعني پوء تنهنجو لاش به تنهنجي مائٽن کي نه ملندو ۽ ڪونج چوندو ته ريس مون اڃا سوچيو ناهي مان سوچي پوء اوهان کي ضرور اطلاع ڪندس دوستو اسان کي ڏيندا هاڻي اجازت وري توهان سان ملنداسين ڪنهن نئين ايندڙ ويڊيو ۾ جيسين تائين پنهنجو خيال رکندا خدا حافظ.